الخفي الصريح يسعك الفضاء الرحيب الفسيح فبالله كم تستطيب تقاضي مگر سنس قومس مس كاز بكسرت موت غسان اميش كر نشان دي رسول كريم صلى الله عليه وسلم لم تظهر الفاحشة في قوم يم سات كوني قومس مس فاحشات زاد شي غسان يم سات كوني قومس مس فاحشات زير شي غسان حتى يعلنوا بها فرمو رسول كريم صلى الله عليه وسلم يلكن قومس مز فاحشاتن هن ظهور شو گسان اور پچی انيك اعلان تي كران آز بروت اوس مسلمان بستين مز كاه اوس كوني غلطي هن ارتكاب كران يو اوس ن پت انيك اعلان كران مگر آز شو مسلمانس آز شو سونس جوانس يي جرت پود گومت كي آز شو يي ونان آج کنہ قسمچ غلطی ہند ارتکاب کران پگہ یہ غلطی پنس سوشل میڈیا پہ تراان یہ دپان شاید یہ بہادری ہند مظاہر مگر فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم لم تظہر الفاحشة فی قوم یم سات کن قومس مز فاحشاتن ہند اظہار گسان حتی یعلنوا بها اور ام پہ یمن فاحشاتن ہند یم اعلان کران الا فشا فیہم الطاعون فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم ات قومس مز بیمارن ہن کیا ظہور گسان امن ات قومس مز بیماری پھولان اور آز چھ مسلمان ونان تھی وچھو ڈاکٹر نش کتہ مسلمان ونکس آسان ڈاکٹر نش تت چھ وری ملان گھنٹہ واد اور آز چھ مسلمان ونان ہے آز چھ یہ دود نس زانہو زا ونکس مگر آز برونٹ 1400 وری فرمومت رسول کریم صلی اللہ علیہ وسلم الا فشا فیہم الطاعون یمن مز گش طاعون امراض گسن یمن مز ظاہر والاوجاع التي لم تكن اور تم دود گسن ظاہر ات قومس مز لم تكن یمن امی بروٹ اس مدد فی اسلافیم یہندن بزرگن مز اس نہ یم دود موجود کی الذين مضوا یہند اسلاف یہند بزرگ یہند آبا و اجداد یم یم دنیا مز درائی یمن مز اس نہ یم دود کی مگر آز اگر اس پنس اند پک نظر تراو کتیا دود تم یہند نام نشانی اس دہ وری بروٹ پنژہ وری بروٹ ہتھ وری بروٹ مگر آج مسلمان یمن نین دادن ہن ناو زانان اور یم دود ونکس یت قومس موجود مگر کاش اش پنس پانس محاسبہ کور اس مش پان امی چیز ذمہ دار اور تکاز آز بروٹ 1400 وری بیان کورمت رسول کریم صلی اللہ علیہ وسلم یم سات یہ صورت تہ پیش یو ام سات ازو وچان کہ خا سنس قومس مز مش فاحشاتن ہن ظہور گومت سنس قومس مز مش علل اعلان فاحشاتن ہن ارتکاب یوان کرنا یم سات اس پنس قومس پر نظر تراوان چھ سوئی صورت چھ سن حالات چھ ونکس منو ان عکاسی کران یمن حالاتن ہز نشاندہی کر رسول کریم صلی اللہ علیہ وسلم.